بسم اللہ الرحمن الرحیم. یا علی ادرکنی فی سبیل اللہ، یا حسین ابن علی، یا عصمت مخدومہ کونین، ادرکنی فی سبیل اللہ. یا کریم، اس پاک مقدس دربار دست کا مہربانی فرمامی. بندہ تو گنہگار ہے، تو رحمان ہے مولا، بندہ پہ کرم کرنا تیری شان ہے مولا. ہزار بار مجال میری انتہا تکلم یہی ہے، تیرے نام سے ابتدا کر رہا ہوں یا امام زمان. ادرکنی فی سبیل اللہ یا والی خرسام، ادرکنی فی سبیل اللہ یا باب الحوائج، ادرکنی فی سبیل اللہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قلن ولیک الحجت ابن الحسن علیہ السلام، اس زمانے دی واجب تے اوجب دعا ہے اپنے پاک امام دے ظہور واسطے، آمین فرما. صلواتک علیہ وآلہ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارزقا طوعن وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، و اجل فرجا یا قائم. یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین، بے ظہور الحجت القائم. اللہم بجائے محمد علی و سیدا والحسن والحسین، اپنی اپنی نیک پاک دعائیں دی قبولیت واسطے صلوات سارے اچھے آوازنا. اللہم صلی علی محمد. آمد معصوم دکھاتے استقبالیہ، صلوات اکھاں بند کر کے سارے پڑھو. اللہم صلی علی محمد. مولا کہنا تنو سلامت فرمائے، آباد و شاد رہو دھرتی بکر دے واسی. مولا کہنا تنو کہیں منکر منافق دا محتاج نہ کرے، کہنا دخالک لوڑ دی تھوڑ نہ دیوے، ہر مومن دے دودھ تے پتر دی خیر ہو. صدا سلامت رہو سلطان الزاکرین قبلہ، سید خدا بخش شاہ صاحب قیصر بخاری، درجات انہ دے بلند ہو، میں نے تیرہ دی مجلس انہ دے اپنے زمانے دی رکھی. میں برسی بھی پڑھ گیا تقریباً، میرا خیال ہے او میرے تے مہربان، نہ انہ میری مجلس زندگی چکائی ہے اتنا شاید سارے کلو غفت. انہ اپنی زندگی نبھا کے دنیا تو سرکاراں دے مہمان ہو گئے، اسے چاندنیاں دے مہمان، اسے آخرون ہائی بجنے. توجہ مولا امیر المومنین پہ فرمین دن، بندہ دنیا تے اتنا کٹھا کر جتنا رہ نہیں. ہاں داری میں تھا قصیدہ پیا پڑھنا، مولا دا فرمان سنوا کے ہن سپی کا ٹھیک ہے، زیادہ آواز تا نہیں ٹھیک ہے. اچھا سپی کا رل رہا قصور نہیں ہوندا، اسا ذاکر کو دیں ہاں بھائی قابو تھی میں، ہاں بھائی سدا ساتھ لے میں، ہاں بھائی کو بدھا ہونے دی ای کوئی کر. میں کو تہی شاید پتہ نہیں لگتا، میں تو ساری زندگی سفیق رحم و کرم تے چھوڑے بابا جی، میں دل کی ساری نپ ہوئے سی جو دوری شو جی آ گئے. تو مولا انہ دی زندگی دراز کرے، دور حضرت بہت بڑے عظیم ذاکر چڑھ دے سورے، مولا انہ کس تو زیادیاں ترقیاں دے، وے شریف لائق تے نمازی ذاکر بنائے. مولا امیر المومنین فرمین دن، بندہ دنیا تے اتنا کٹھا کر جتنا رہنے. پھر فضل صحیح مولا زندگی دراز کرے، عرفان کو مولا رنگ لاوے، مولا ان کو بابِ علی بخت عطا،
مولا دی وچ پیار خلوص محبت قائم اور دائم رکھے اور مولا دی زندگی دراز کرے, مولا کو ترقی عطا فرمائے. مولا امیر المومنین پہ فرمیندن بندہ دنیا تے اتنا کٹھا کر جتنا رہنا ہی. آج سبھی کرتا جی ذمہ ہے. اچھا اچھا نال بیٹھے جی چلو میں کہ شاید تیری ذمہ لا کے سبھی کر اللہ دبا ساری تو سارے دی خیر ہے. ہم مل کے صحیح دے نام دا نارا حیدری. بندہ دنیا تے اتنا کٹھا کر جتنا رہ نہیں ہے. کوئی ساتھ بھی ساتھ ہے کوئی زندگی دا پتا سا آخیا نہ تھی غافل ان چتا کھوٹ کرے سا اڑ پور بس یہ کچھ ساتھ بھی سا ہے زندگی دا کوئی پتہ نہیں. مولا امیر المومنین فرمیندن بندہ دنیا تے اتنا کٹھا کر جتنا رہنا اگوں واسطے بھی اتنا بنا جتنا اٹھا رہنا. مولا دا فرمان ہو گیا. ہاں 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 رل گئے رل گئے. اتنا زیادہ رہنا تو اتوں واسطے زیادہ بنا اگوں واسطے زیادہ رہنا تو اتوں دا سامان کر اے زندگی گزر وجنی. بس میں جناب کو قصیدہ سناواں ولی نے کتنا انوکھا ولی بنایا. آوے شروع بچہ تھوڑا جی پیچھے تھی میں تو سونا بچہ پیچھے بھائی جاتی ہو تو اے مولا رنگ لاوے. شاباش مولا تو کو رنگ لاوے بخت تبھی تو بیدار ہیں نا. میں مشکور ہوں مومنین دا ساری برادری آپس بڑی اوکھی ہوندی ہے مگر انہوں کا قصور ہی کوئی نہیں. وہ سویر دے بیٹھے مگر چیزیں میں اتنا سا ساری زندگی بزرگوں کا احترام کیتا ہے آپ تو سینئر کا احترام کیتا ہے ساری زندگی تو سب کو پتہ ہے گواہ ہو اس آپ تو کیولا سینئر کا احترام بزرگوں کا احترام کیتے سے ہوں ہی کوئی اگر ملک چ بزرگ آئے تو ہوں اصا ہوں ہی انہیں احترام کر تمہیں گزارش پہ کرنا ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے. قصیدہ میں وہ پڑھتا پیا میں کو کافی مہربانہ حکم دیتا ہے جڑا پچھلے سال ہی مجلس تے پڑھیا بھی توجہ ہے. وہ ان کو جلوس آیا ہا کے بلا پگ دے رنگ جادو سی تو کو سارے کو ایک جلوس نکلیا ان پگ دے رنگ آلے محمد دے جنازے اتھاں پئے ہیں مارکا اتھاں پگ دے بندے توجہ ہے. تو میں جناب کو وہ قصیدہ سنویں دا پیا ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے. ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے جو چاہتے تھے محمد وہی بنایا ہے. یہ بات دیکھ کر سوچنا ہی پڑتا ہے وہ آپ کیسا ہوگا جس نے علی بنایا. مل کے سخی جناب دا نعرہ ہے علی. پڑھا بسم اللہ پڑھا بسم اللہ گھڑی رحمت والے آئیے پڑھا بسم اللہ پڑھا بسم اللہ گھڑی رحمت والے آئیے پڑھا بسم اللہ پڑھا بسم اللہ گھڑی رحمت والے آئیے پڑھا بسم اللہ پڑھا بسم اللہ گھڑی رحمت والے آئیے پڑھا بسم اللہ پڑھا راضی بیٹھے ہوں بہت بڑے گھر دا چشم و چراغ بہت بڑے گھر دا مخدوم سید زرغام حسین شاہ صاحب جدی ستی رکھ راضی بیٹھے ہو کی میں بھائی بڑھا بسم اللہ رابے
بسم اللہ زندگیاں ہوئیں سلامت رہو قبلہ کیا بات ہے تیرے سنن دی جی دارا ہے ملام جو فرد سانے مولا رکی میں بھائے پڑھو بسم تشریح ہو گئی تقریر ہو گئی شیر اپنا معیار اپنا مقام اپنی بھی ذات آپ کرے شیر ملاحظہ کیا بھائی سارے موالی ہاتھ بلند ہے تو سجین دے رہو مولا رنگ لاوے کیویں بھائے پاگ ہائے رنگ لاوے صدا سلامت راؤ بکر دی دھرتی کیویں بھائی بسم اللہ کرا جی میں تعمیل تعمیل بیا کرنا کی میں بھائی پاگا پگ بدھن والے بدلے ہر
جی بسم اللہ کرا سدا سلامت رہو. پٹ دستار بندی ہو گئی, بخن بخن ہو گیا. دستار بندی دے بعد قبلہ ہر کوئی اپنے اپنے علاقے. مولا امیر المومنین دستار بد کے کتھان شیر گزارش کرا بھائی پگ بن کے شہر مدینے وچ جایا آیا اصل اصول ہاتھ بولاندا ہاتھ بولاندا غدیر دی گواہی آئی ہاتھ بولاندا جی زندگیاں ہوں میں مولا رنگ لاوے تسیں جی دے رہو سدا سلامت رہو. قبلہ شیر مکمل کرا کیویں بھائے پگ بن کے شہر مدینے وچ جدایا آیا پگ بن کے شہر مدینے وچ جدایا آیا تلے چھولے پاک گھر آیا گھر وچ جہدا کیتا اس تک حیدری بسم اللہ کرام زندگیاں ہو من سیدادہ حیدری صدا سلامت رہو بکھر لے آؤ دعا ہو گئے بسم اللہ کرام تے سنن دے بھی کیا کہنے شیر مکمل کراں کیویں بھائی نعرے لگ دے رہے جیندار ہے ملنگ بے شک چٹے نہیں کوئی سب الک دیکھنا لا یہ تو نہیں کوئی عام بات تو نہیں میرے عزیز عرفان بھی یاد ہے پگ چٹے نہیں کو بدھیا نے دوپہر کو بدھیا نے سورے دوپہر دی جاتے رات کو کہ نہیں بدھیا ہاں ہاں راتی پگا جڑے بدھین دین نا راتی وہ قبلہ پگا مشکوک ہاں جڑی میدان ہی بدھی وے دی جڑی اللہ دی طرف پگ ہوندی او سارے میدان سوالا کہا جی دے سامنے ہاں نبیوں دا سلطان تائید کرن والا سوالا کہا جی ہاں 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 رات تک ہوندی چوری سلوات پڑھو سرکار دی ذات تے اونچی آواز دے نال عرفان جی میں گزارش کر گیا میں جملہ پہلے آ گیا اتھا آل محمد دے جنازے ہیں یہ جنازے ہیں یہ جو سرکار دا ذکر پیا تھی دے یہ پاک منبر قبر حسینی ہر ذاکر ہر وائز دا قبلہ ہی نہیں مخدوم دادا بیٹھن میرے زرغام حسین شاہ یہ حسین سرکار دی قبر ہے ان دے آسے پاسے میں سمجھو مظلوم کربلا دے جوان اس ذکر جو انہاں تے تھیندا پئے ہائے کتھے کہ ویلے حسین دے سونے بچڑے دا کہ ویلے شہزادی علی اصغر دا ای میں سمجھو آل محمد دی کربلا ہے ایتھے جنازے جنازے ایتھے پئے ہون دے بندے اوتھے رات دی پگوں دے بندے زندگیاں درا
ہاتھ بلند نعرہ حیدری یا پاک رسول نے مقصد ماہ دے آیا تدا رولا کوئی نہیں ہے صاف میدان غدیر والا اگو کاندھ دا اولا عرض کر رہا ہوں تو یہاں سارے کو جائے ویت پارا ہوگا کوئی نہیں قسم خدا حدیث گواہ انہا وچ مولا کوئی نہیں پاک خدا بخشا مرحوم میں کو ہونی معلوم ہوں تے کرسی تے بیٹھن تے اتھائی بھائی کہ میں کو فرمائش کریں تے ہائیں ملک نواز تائیں میں کو جناب مسلم سنا منے تک پتہ ہے مضمون تا میں پڑھ نہ سکتا اندھا روح آیا بیٹھا ہے اندھا روح ہوئے آپ آئے بیٹھن مگر آج ہی اندھا روح آتا پیا ہو سی ہے میں کوئی جناب مسلم دی غربہ سنوا جو بابل ہوائے جی ہے پوتری نوح نالن تو غربہ تیری آئیے قبلہ جتا پجانمے ہزار بیعت پینتری ہزار مقتدی ہاں مگر میں صدقے ونیا بکھر آلے وقت غربہ دا اندازہ کر کنہی پجانمے ہزار گئے کنہیں پینتری ہزار گئے نماز مغرب آئین دے باب دیتا ہے تو دو پوت رہا ہے ایک ابراہیم بیا محمد آدھے بابا تری غربہ تو صدقے ونیو ہر کوئی چھوڑ گئے تھے مفضار ہر کوئی تک کچھ میری مجال میں دوڑا پڑھتا ہر کوئی تک کچھ چھوڑ گئے بکھر دی دھرتی ذات کر گھر لوگ بیٹھے میں تھے غربت پڑھو قرآن احد ہے قرآن احد ہے ہر غسل دے ہاتھ میت کو ساخ جن اللہ وہ دے کرو جلدی کوشش غسل کفن دید جنازہ پڑھ پڑھ کفن آو نمان یا کی ہوئی حق چھوڑ بس اگر جلدی کوشش غسل کفن دید جنازہ پڑھ میں نہ اکار میں نہ اکار قرآن حد ہے اب غسل دے حد
کو ساغدن لاؤ دے کرو جلدی کوشش غسل کفن دی تے جنازہ پڑھ پڑھ دفناو لمان لمان میں نوکر کوشش غزل کفن دی تے جنازہ پڑھ ہائے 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 بسم اللہ چند کم ایسے جنہ جے جلدی کرو فورا جنہ جے جنازہ ہی ہے ہاں کر جلدی کوشش غزل کفن دی تے جنازہ پڑھ میری نسلا دی یا سائن جوڑی دی امڑی پورے قبر طرف دی جہانی بھی ملی بسم اللہ میں نہ کر ہاں کرو جلدی کوشش غسل کفن دی تے جنازہ پڑھ پڑھ دفناو سنسو کیڑا جرم عقیل دے گال کوئی سمجھاوے کیڑی کت لکھیا ہے میت کو رسیا پا کے رسیا با کے بار بار دیسا مجال بسم اللہ شکار کیت لکھیا ہے میاد گوا کیت لکھیا ہے میاد گوا سیا بھاگے بازار دیسے ور مرانا نوز الحج نو شہید تھے جناب مسلم نوز الحج مہینے دی نوز الحج آئی ماریا گئے نوز الحج نو شہید تھے سولہ کو دفن تھئی اللہمان اللہمان شہید سولہ نو دفن تھئی ہائے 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 میں نہ یہاں جرم